اے ڈیزائن بنسی اس طرح۔ صحیح، صحیح۔ کیا پانے پھر، ٹھیک ہے؟ نائس ہے۔ جوگیا۔ جوگیا۔ ہیں، جوگیا سنائے نا۔ جوگی۔ جوگی سنائے نا۔ اوئے، سلیمہ۔ جوگیا میرا کم کم۔ باقی سوٹ شوٹ اساں کڈی کندے تے پسند کراسن ہن چاچا اساں کی، چاچا عقیل صاحب۔ یلو کلر نا سب سے پہلے پسند کرن لگے۔ بسم اللہ الرحمن الرحیم۔ السلام علیکم ناظرین، امید کرنا کہ سارے بھین بھرا بالکل ٹھیک ٹھاک ہوسن تے اللہ پاک نے حفظ و ایمان وچ ہوسن۔ جی ناظرین، اس ٹائم موجود ہیں جی جناب گھر، تے تیاری ہوئی گئی ہے، گڈی نی چابی ماڑے ہتھے چ ہے تے جانا ہے ڈڈیال۔ پچھلے ولاگ وچ تساں تکیا سی کہ بایا سا تساں کی کہ گھراں نا جیڑا رومے نا کم آ، او کرانے پے آں۔ نال تساں کی بایا سا کہ جانا ہے شاپنگ کرنے واسطے۔ لاسٹ ولاگ اتھے ختم کیتا ہے تے نال ہی ولاگ شروع کر دتا ہے دوآ۔ تے جلنا ہے ہن ڈڈیال، اک تے شاپنگ کرنی ہے، دوآ رومے نے سلسلے وچ ٹائلاں وغیرہ چیک کرنی ہے یا سیلنگ چیک کرنی ہے، سارا جیڑا سسٹم ہے او چیک کرنا ہے۔ دو بابا وحید ہور اس گڈی جاسن ہے تے میں جیڑی یعنی ماسٹر والی گڈی جاسن ہے تے ماڑے نال نکے کہ بیسیکلی جاسن ہے روٹی کھانے واسطے باہروں تے کبابش وچ تے او روٹی شوٹی کھائی تے پاپا وحید نال واپس آئی جاسن۔ می اینڈ سسٹر اساں اتھا شاپنگ کرنی ہے۔ باقی سب سے پہلے جنہاں بھیناں بھراواں ساڑا چینل سبسکرائب نہیں کیتا، جلدی جلدی ساڑا چینل سبسکرائب کری گھنو، نال گھنٹی دے بٹن کی دبائی گھنو۔ ایما، ماموں نی جان آئے کونی؟ گڈی چ اے سی آن کرنے فٹافٹ۔ اوئے ہن چھیڑیا انہاں چیزاں کی۔ تے نکلنے آں اساں وی۔ ہیں؟ ہوا لگی ٹھنڈی کونی؟ نو۔ لگی جاسی ہن۔ ہن چار پر کڑی ہو رہا نا۔ لگی جاسی، لگی جاسی۔ ہن میکی ریورس کرن دیو گڈی۔ کبابش وچ آرڈر تے دئی ہو رہا ہے، تے جلی دا فٹافٹ جاساں تے آرڈر تیار ہوسی سارا، تے کھانا ہی آ خالی چاہیدا۔ تساں کیا آرڈر دتا ہوئے؟ فرائز۔ بس؟ رجے جاسو فرائزاں نال؟ چکن لیگ پیس۔ چکن لیگ پیس میں کھاساں، تساں کتنا کھوالنا؟ I'm gonna have a taste. When we go in the Dadyal, yeah, you guys beat. کیوں؟ Because we gonna beat them. جتنا جانے ہو؟ We're racing. ریسنگ آ۔ آنے پے کہ جس طرح ڈڈیال پہنچنا نا، تے اس جیڑی سلیم گڈی اگے جانی پئی نا، اس کی کراس کرنا ہے۔ میں The one who say my name in front. یا تہاڑی گڈی جانی پئی نا اگے۔ تہاڑی اپنی گڈی جانی پئی نا، سلیم نے ناں نہیں، تے اس کی کراس کرساں تے تہاڑی بےعزتی ہے نا۔ Now show them. اے تکی گئے، انہاں آپ ہی رستہ دئی اوڑیا آ۔ Take, overtake, overtake, overtake. آنے پے کہ سپیڈ لاؤ ہے۔ لائٹاں بلیاں ہوئیاں۔ اوئے، نہ، اے بلیاں رہنیاں، اس وچ وائرنگ ہی مسئلہ آ۔ ہاں، ہاں۔ اے آنے سے کہ میکی جس طرح اتھے ڈڈیال پہنچنا نا، تے پاپے، overtake here. اساں تک گئے، اساں کی ہنے لبھی گئی ہے۔ Okay, ٹھیک ہے، ہن سلیم، ٹھیک ہے، خوش ہے نا؟ Hey, look at them suckers, they're behind. جتے گئے اساں۔ چل لا، گانا بجنا پے۔ تمہارا فیورٹ گانا کہڑا آ؟ انگلش۔ جوگیا۔ ہیں، جوگیا سنائے نا۔ جوگی۔ جوگی سنائے نا۔ اوئے، سلیمہ۔ جوگیا میرا کم کم۔ سلیم۔ کشمیر دا ڈولا میری جان ہو گیا، یو کے دا پٹولا میری جان ہو گیا، یو کے دا پٹولا میری جان ہو گیا۔ لو اے، کباب شاہی گانے ہن لیو۔ بس، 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 ٹھیک ہے۔ اچھن دیو استاد جی، اچھن دیو۔ اے کس نے آیا؟ اے سارا آیا۔ تے پاپا وی تساں نا وی۔ فرائز کدھر گئے؟ Where's my fry? فرائز نے بچیا۔ چل، اے تہاڑے ہوئی گئے۔ او پاپا تساں نے۔ چلو، ادھر کھڑی ہویا۔ سب سے پہلے پہنچی گئے ہیں جی اساں ٹائلاں آلی دکاناں پر۔ ٹائلاں چیک کر رہے ہیں، کنیاں تاں نہیں ہے، لیکن پسند کری جو لائیں کہ انسان خالی آپ ہے۔ السلام علیکم حضرت۔ حضرت کیسے ہو؟ اللہ شکر، زبردست۔ تساں کول ہی آئے ہیں، اور کدھر اس آیا اساں؟ ہائے، اے لئیاں ہوئیاں ٹائلاں۔ پسند کرو یا باجی۔ کنیاں آئیاں، اے جیہڑیاں 2 فٹ آلیاں آئیاں نا، اے اس نیاں کنیاں آئیاں، نکیاں وی لگیاں ہوئیاں جیہڑیاں فٹ بائی فٹ آلیاں ہونیاں آئیاں، او نہیں۔ اگے کچن واسطے اے کھڑی سی نے، اے دا۔ اے کچن آلی کھڑی سی ہے۔ باقی ہن چیک کرنے آں کیہڑی پسند اچھنی ہے۔ اے ڈیزائن بنسی اس طرح۔ صحیح، صحیح۔ کیا بنے پھر، ٹھیک ہے؟ نائس ہے۔ چلو۔ صحیح، مکی تو ٹھیک لگی ہے۔ اے چیک کرو، اے کیا بنسی ہے؟ یہ لی؟ یہ ٹھیک ہے۔ ٹائل وغیرہ تاں پسند کری گھندی ہے، انشاءاللہ کل یا پرسوں اچھنے آں تے اس کی کرنے آں، کنی جلنے آں گھر۔ باقی ہن جلنے آں شاپنگ کرنے آں، جیہڑی انگلینڈ واسطے شاپنگ کرنی ہے، باقی جیہڑے معاملات ہیں او بعد وچ تکے جاسی ہے۔ السلام علیکم حضرت شمس صاحب، بھائی ٹھیک ہو؟ شکر اللہ بھائی، اپنی سناؤ۔ اللہ نا شکر زبردست۔ اے گل بہو، بکاں آلے سوٹ آئے کونی؟ سر، جیہڑے اس طرح چاہیے ملی جاسی، بکاں سارے۔ ٹھیک ہے، اساں کی فوٹو پہلے چکنے، انگلینڈ بھیجنے، او پسند کرسن تے پھر کننے۔ تے اساں کی گاؤن وغیرہ چاہیے، ریشمی چاہیے۔ پیچاں آلے؟ پیچاں آلے۔ ہاں جی، جی۔ فون آنا۔ سمپل شفون چاہیے یا ریشمی پسند؟ شفون وچ وی پیچز آلے ہیں ساڑے کول، تے لان وغیرہ اگر کاٹن چاہیے نا، او چاہیے۔ چیک کرایا، چیک کرایا۔ مکس۔ تساں بناؤ نا فوٹو اپنے بنائی تے نال سینڈ کرو ہے نا، پھر پتہ لگی جاسی ہے۔ باقی میں بھائی تے پرانی ویڈیو ایڈٹ کراں آ، اے چڑیاں پسند کرنے ہیں۔ بھائی شمس کو پسند وی آئے نے سوٹ ہی آئے میں، اے سارے کھلائی رکھی رہے نے۔ نہ سر، پسند شند کیتے نے۔ کیتے نے۔ میں بیٹھا ہوا ویڈیو ایڈٹ کرنا سا، پرانی جیہڑی اج لانی سی ہے، تے جیہڑی کل لائی سی ویڈیو ایڈٹ کرنا سا، تے میکی نہیں پتا سا کیا کچھ ہوسی ہے، تے ادھر تکیا تے مڑی سارے کھلائی تے رکھائی رہے نے۔ میکی نہیں پتا پسند کیتے نے یا کونی کیتے نے، آخنے پہ پسند کیتے نے۔ ہن انہاں نے کس طرح پتہ لگے، کس طرح، کیا چیز بیچی؟ نہ، نہ، پھر صحیح ہے۔ میں انہاں خالی کھلائی رہے نے، اندر پسند ہی نہ کیتے، میں اندر ماڑی بےعزتی ہوئی ہے۔ باقی چلو، آنے پسند کیتے نے۔ اے جیہڑے، اے لائک پسند کیتا نے پیلا؟ کیا پسند کیتا نے، کہ بلیک پسند کیتا نے۔ ٹھیک ہے حضرت، تھینک یو، جزاک اللہ۔ باقی اے جیہڑے نہیں ہے، اے میں تساں کی فوٹو سینڈ کری اوڑساں، جیہڑے وی ہوئے پسند ہوئے تے اے پھر رکھی اوڑے۔ چلو، گھروں آنے سے گھنٹہ آیا تساں کول، گھنٹے وچ اچھنا آیا واپس، تے گھنٹہ دا ساڑے کی اک دکاناں پر خالی ہوئی گیا ہے۔ تے ادھر نیرا بس پینے لایا، مغرب نی اذان ہونے آلی ہے۔ بازار وچ اس حساب نال اج رش کونی آ، جس طرح ہونا چاہیے آ۔ ڈڈیال شوز، برانڈڈ جتیاں چاہیے تے برانڈڈ جتیاں پھر اساں کی ڈڈیال شوز تو ہی لبسن ہے، کیونکہ انگلینڈ کھڑسن ہویا۔ السلام علیکم بھائی طارق، کیسے ہو؟ ٹھیک ہو؟ السلام علیکم حضرت۔ جتیاں لبسن؟ لبسن۔ پکی گل ہے؟ پھر ٹھیک ہے۔ اس طرح وی فوٹو بھیج سویا، پھر پسند ہوسی تے پھر گھن سویا۔ شاباش ہی نا۔ اے دا کم پھر لیٹ آ۔ پہلے انگلینڈ بھیجنیاں پینیاں نا۔ چلو تکنے آں۔ ارمانی دا، بوس دا، اور کیڑی بائی سی نے؟ نائک۔ نائک۔ ترے جتیاں چاہیدیاں آں۔ چاہیدیاں وی 44 سائز وچ۔ اے ہن 11 لکھیا، پتہ نہیں کتنا بننا آ۔ چاچا طارق، پسند اساں کری گھندے۔ ہن بولو کیا کوئی پیار محبت ہوسی ہے؟ 8.5۔ ٹھیک ہو گیا؟ ٹھیک۔ خوش ہو؟ اساں خوش ہی خوش۔ تھینک یو، جزاک اللہ۔ ہاں جی، بالکل جناب، پہنچی آئے آں اساں ڈڈیال پوسٹ آفس کول، پوسٹ آفس سامنے۔ اتھے بھئی تے جیڑی کل آلی ویڈیو ہے نا، او اپلوڈ کرنے پے آں، 98 فیصد ہوئی گئی، 25 سیکنڈ رہنی ہے۔ یہ اپلوڈ کری تے پھر جلنا ہے، باقی جیڑی شاپنگ تھوڑی بہتی رہنی ہے، او کرنی ہے۔ ادھر مغرب نا اذاناں نا وی ٹائم ہوئی گیا، تے نیرا وی بلے بلے پینا پیا، عوام اپنے اپنے گھر آلی سائیڈ جانی پئی ہے۔ اساں اتھے کھلی تے پوسٹ آفس کول ویڈیو اپلوڈ کرنے پے۔ اے سارا ٹھکانہ ہے ویڈیو اپلوڈ کرنے واسطے یا تروٹا ویڈیو اپلوڈ کرنے، کیونکہ دو جگہ جیڑی سروس چنگی ہونی ہے۔ باقی ویڈیو اپلوڈ ہوئی گئی ہے، تے ہن جلنے آں اساں باقی جیڑی شاپنگ تھوڑی بہت رہنی ہے کرنی ہے، پھر جلنے آں گھر۔ پہنچی آئے آں جی اساں آخر کار اپنے دوستاں کول۔ ماڑے دوست جیڑے نے ڈڈیال، جس طرح میں اچھنا ڈڈیال، انہاں کول نہ میں اچھنا تاں میکی آرام ہی نہیں لگنا یار۔ السلام وعلیکم السلام۔ کیسے ہو؟ جی، اللہ کا۔ میں بایا ہے، میں تساں کول نہ اچھنا تے مکی آرام ہی نہیں لگنا ہے جب تک۔ سر، مہربانی جناب تہاڈی بڑی بڑی۔ تے ہور سناؤ، صحت پاک ٹھیک ہے نا؟ جی، اللہ کا شکر ہے، ٹھیک ٹھاک۔ کاروبار کیا جا جائی رہیا؟ کاروبار بس ٹھنڈے مٹھے ہی نے، بس شکر ہے، گزارا ہوندا پیا۔ ہاں، چلو، چلو، اساں آئی گئے نا، ہن اساں کی چیک کراؤ نا سوٹ وغیرہ، تساں آپو اچھو آ۔ اچھا جی، جی، جی۔ کیونکہ سارا جیڑا پیار محبت ہے نا، او تساں نال آ۔ باقی سوٹ شوٹ اساں کڈی گھندے تے پسند کراسن ہن چاچا اساں کی، چاچا عقیل صاحب۔ یلو کلر نا سب سے پہلے پسند کرن لگے۔ او ماشاءاللہ، ماشاءاللہ، کو قصہ جی کس سے منگائی سی نے، اتنا تکلف کیاں کیتا نے؟ اے چاچا عقیل، پاپا عقیل، جی، جی۔ میں اے تکلف اتنا کیاں کیتا نے؟ سر، کوئی مسئلہ نہیں، تسی آئے ہو۔ پسند کرو، پسند کرو یار۔ باقی اے پسند ہونے پئے بلے بلے۔ اور حضرت گرمی تے نہیں نا؟ ہاں جی، بالکل جناب، فائنلی شاپنگ وغیرہ کری تے آئی گئے آں۔ اساں کنی سی ایسی لنک تساں کی بایا سا، چھتے آلی سی لنک، لیکن دکان ہی بند ہوئی گئی ہے ہن۔ اے ساری تساں نی مستی ہے، تساں لیٹ کرایا آ۔ میں نے بایا سا، میں آخیا تساں سامان چک لو یا اساں شاپنگ کری تے اچھنے آں، مڑی فیر سی لنک گھنساں آ، لیکن اتھا آیا تاں ہن دکان ہی بند۔ اے زیادتی ہوئی گئی ہے۔ ہن فیر ہن کل بڑی سارا کچھ ہوسی، کل ٹائلاں وی گھننیاں تے سی لنک وی فیر کل ہی چائی گھنساں آ۔ باقی وغیرہ شاپنگ وغیرہ تاں اساں کری گھندی ہے ادھر۔ تے ہن فیر کل بڑی سارا کچھ کرنے آں سسٹم۔ باقی اے ہے کہ ہن جلنے آں گھر، ہن فٹافٹ گھر ہی سکنا آ، کیونکہ نیرا پئی گیا۔ تے تساں ہن ادھر جاؤ ٹھیک ہے، فیر میں اچھنا آ۔ باقی جلنے آں ہن گھر، تے انشاءاللہ کل نی ویڈیو چ رہنی ہے، گھننے آں سامان کرانے، رومے نا جیڑا وی سامان ہوسی نا کل نی انشاءاللہ ویڈیو چ گھننے آں۔ بائے بائے ماسٹر جی۔